بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم پاکستان زندہ باد، للہ جاباز میں آپ سب کو خوش آمدید۔ ناظرین محترم، ایک بندہ خدا کی مدد اور خواہش سے ایک کوٹلہ سیدہ کی نہایت ہی مستحق بیوہ عورت کو سلائی مشین لے کے دی ہے روزگار کے لیے۔ اللہ تعالیٰ ان کا دیا قبول فرمائے، ان کے گھر میں برکتیں رحمتیں عطا فرمائے، پریشانیاں مصیبتیں بیماریاں تمام ختم عطا فرمائے۔ اسی جباز للہ کو آیا، اللہ انہاں دا بھلا کرے، انشاءاللہ سلائی مشین دتی نے، اللہ انہاں سکھ صحت دے، انشاءاللہ وڈی زندگی ہو، انشاءاللہ بچے جو، انشاءاللہ میری مدد کیتی نے، جنہاں انہاں پیسے دتے انہاں بھی اللہ عزت انشاءاللہ انہاں دے وے اللہ۔